أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. صدق الله العظيم. سورة ابراہیم دیار لسما سپارہ درشتم آیات. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات مخل کافر و ذکر شو، پدوزخ کے ابلیس تقریر ذکر شو، اور داغی مقابلہ کی دا مومنان و انجام اللہ پاک ذکر کی. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات اور داخل کریشو اغا خلق، یعنی داخل بشی، داخل کریشو اغا خلق چی ایمان روڑ دے، وعملوا الصالحات وعمل دا نیکے کڑی دے. چرت داخل شو جنات تجری من تحتها الانہار، دا جنت باغنتا تجری چی جاری بوی، من تحتها الانہار لاند داغین نہرنا، خالدین فیہا ہمیشہ بیدی پدر جنتنو پدے خوشالو کی، بإذن ربهم فإذن و پحکم دا رب ددوی، تحیتهم فیہا سلام ملاقات پا وقت بدوی یو بلتا سلام وی، تحیتهم پیشکشی یو بلتا تحفو ملاقات فیہا پدے جنت کے سلام سلامت یابوی. پا دنیا کے سلام دعا لچے اللہ رسول صالح مساتا، اور پا جنت کے سلام چلے نو دا پا مانا دا مبارکباد دے، جنتی جنت دے مبارک شاہ، پا مانا دا مبارکباد، پا دے سلامتی آلتا مبارکباد بے ما. علم تر کیف ضرب اللہ مثلا، آیتا کتل نبی کیف ضرب اللہ جسرنگ بیان کرے اللہ پاک، مثلا مثال، کلمتا طیبتا دا پاک کلمے، داغی مثال سنگ بیان کرے دی، کشجرت طیبت پشانت ریو پاکیزہ ونی دی، اصلها ثابت جرد دی مضبوط دا ثابت دا، وفرعها فی السماء سانگ دی اسمان کی دی، اسمان تا پورت دی، تؤتی اکلها ورکی اخپل میوا کل حین پہر وقت بإذن ربها فإذن او فحکم در رب قبل. ويضرب الله الامثال بیانی اللہ پاک مثالن للناس خلقتا لعلهم يتذکرون شاید چدوی نصیحت قبول کی. دا پاکیزہ کلمے مثال اللہ پاک دے دے کے بیان کرے دے. دا مثال اللہ پاک بیان کرے دے، چہ دا مومن
اعمال دا پشانتے دا یوی ونی دی تنه مضبوط را جرڑے مضبوطی دی اور تنه دومره اوچت را چه سم اسمان تا خطلی دا جرڑے پر ازمکہ کے خوری کری دی دا ازمکہ لاندے چه کم دے که عبودی نو اغیط دا جرڑے رسیدی دی نو دا ازمکہ دا چینونا سیرابکی گی او جرڑے پر ازمکہ کے خطری نو دا اونا مضبوط دا دا ہوا پا چپو باندے غرزی گی نا بہر ونا دزمکی دا سطح نڑیر اوچت دا نو دزمکی گرد غبار و گندگی دا دیغ سانگو تا او میوے تا رسی گی نا او بل صفت دا دیون دارے کہ دا میوے کئی کالو سر میوے کئی ہر وقت دا اس کم ونا دا کم دے کے دا نو من مفسرینو پدے کے مختلف اقوال لی اقرب الى الصواب قول دار چی دا قجوری ونرا اور روایاتو کے ہم دا قجوری دا مثال راغلی دی دا قجوری ونا پدے ازمکہ کے دیر جورا اتلیوی او ہر طرف تے جرڑے رسیدی لیوی دا قجوری تنا دیر اوچتوی او میوے دا دے طول کال استعمالی گی انس رضی اللہ تعالیٰ عنہ وی پیغمبر علیہ السلام فرمائی شجرہ طیبہ چھ پا قرآن کے ذکر شوی دے دا قجوری ونرا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمائی یو رزمن دا پیغمبر علیہ السلام خدمت کے حاضرو یو صاحب دا قجوری دا تنی پا منز کے چاگا کم سپین مغز دے دا قجوری سر چی کٹ شی دے سانگو سر نزدے دے تنکی تک سپین مغز وی غیر اولا دا وقت کے پیغمبر علیہ السلام صحابہ کرامونو یو سوالو کو چی پا دیونو کی یو ون تاسی ون دا چی دا غی مثال دا مومن پشانتی دی بخاری شریف کے دے کہ دا خبر ہم ذکر رہا چی پیغمبر علیہ السلام او فرمائل چی دا دیون پانے پا یو موسم کم غرزی گی نا دا ون دا سلا چی دا دی پانے نا غرزی گی دا راتو چی دا ون کم یو دا وی صحابہ کرام شروع شد زنگل پا دیونو پسی چی دا پلانے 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 دیونو دا لمنے شروع کرد عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمائی وی زما پزر کرال چی دا قجوری ونرا وی پا مجلس کے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سو بابا میں ناس عمر رضی اللہ تعالیٰ عنہ او دا سے نورم لوے صحابہ کرام ناس اگوی خاموشو نو ما دا ویلو حمت اونک وی بیا پخپل پیغمبر علیہ السلام او فرمائل کہ دا قجوری وندا کہ مجلس برخاص شو او خلق لالل نو عمر رضی اللہ تعالیٰ عنہ تکور تا تنزوی و تا پلا روی کہ بابا زما پذر کہ دا خبر راغل وا کہ دا قجوری وندا خو ما ستاسو دا وجن تاسو ناس وینو ما چی مشران غاگ نکی ویزوی که تا دا خبر که زبا دیر خوشحال شم چی تا ویلو چی دا قجوری وندا دا مومن مثال دا قجوری دا ون سر ورکولو کی یو وجہ دادا چی کلمہ طیبہ کی ایمان جر لگا او دیر مضبوط جر لگا دا دنیا پر حادثاتو دا مومن ایمان خوزیگی نا مومنان کا صحابہ کرامو کا تابعین کا تبع تابعین پا ہر زمانہ کے مومنان وی نداوی ایمان مضبوط وی دخپل مال جان پرواہ نہ کئی پا ایمان مضبوط وی دویم وجہ دا مومن مثال قجور چراغل دا
یہ پا طہارت او پا نظافت او پا صفائے کے مثل لے کہ دا قجوری ونکی دا میوی دیری اوچتی وی گرد و غبار و ترسیگی نا نو دا مومن عملونا دیتم دا گرد و غبار رسیگی نا. او درم مثال کہ داونا چرانو فرعها فی السماء شاخون اسمان ترسیلی لی نو دا مومن دا عمل ثمرات او فیدا دا اسمان تخیجی الیہ یسعد الکلم الطیب اللہ تا دا مومن عمل نپور تخیجی کدی ذکر کی تسبیح وی الا اللہ وی قرآن قرآت کی منز کی سار مقام دا پبر اخیجی او دا دے میوے ہمیشوی نو دا مومن اعمالم ہمیشوی اوڑے جمعش پار روز ہر وقت مومن نیک عمل نکی تؤتی اکلہا کل حین نو دا مومن دا اعمال مثال شو جرڑے مضبوطی دی او دا کافر مثال دا مڑغونی او بوٹے دے دا اغی پشانتے دے دا مڑغونی دا شگو دا پاس شوی وی جرڑیم دا پاس وی تنیم بہاری دا سے پتوکو تے کیوں نہیں سو اچھتے کا جرڑیم اوتر سا ختم شو یا دا اوگے دا بوٹے دے اوگا دا پا دیزمکا کے پٹا خونا دا تے اوہ مزمکی تے جرڑے رسیدی لی دی و سرسری پرتنا دا سے پگو تو کیوں نہیں سا اور اچھتے کا جرڑے و غوٹا و پانے ٹولے روواتی نو دا کافر عقیدہ مضبوطہ ندا پا ہر یوشی کچا و تننس لالچ ورک نو ابوی سر دے سبال لالچ ورک اگا بل طرف توڑے دے لے کافر پا یو دے اکلک ندے کچا چا و تدا سے لالچ ورک نو اوڑی روڑی نو دا کافر دا عمل مثال دا قشانت دا مڑغولی پشانت دے علم ترک کیف ضرب اللہ آیتا کتلی نریچ سرنگی بیان کردے اللہ پاک مثلا یو مثال کلمتا طیبتا کشجرت طیبت دا کلمی طیبے مثال پشانت دا شجر طیبے دے دا یو پاکی زونی دے اصلها ثابتن یہ اصل دے ثابت دے جرل دے مضبوط دا وفرعها في السماء او شاخون دے اسمان تختلی دی یعنی دیر بردی تو اتی اکلها کل حین میوے ورکی ہر وقت بإذن ربها فإذن نقبل رب ويضرب الله الامثال او بیانی اللہ پاک مثالنا للناس خلقتا لعلهم يتذكرون شاید چدوی فکرو کی نصیحت قبول کی ومثل کلمت خبیثت او مثال و حال دا خبیث کلمے دا بد خبرے دا کفر دا کلمے کشجرت خبیثت پشانت دا یو ناکارون دے او جو تصت من فوق الارض کہ اوستیشی دزمک دا پاسا او جو تصت دا جسے بالکل ختم شی جرڑا تنا ارس ختم شی من فوق الارض دزمک دا پاسا ما لها من قرار نید دے دا پارس قرارے و مضبوط والے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت ثابتی اللہ پاک مضبوطی اللہ پاک الذین اغخلق آمنوا چی ایمان روڑے بالقول الثابت فمضبوط خبر باندے فی الحیات الدنیا دا دنیا پا زندگی کی وفی الآخرت و پا آخرت کے ہم وَيُضِلُّ اللَّهُ الظَّالِمِينَ اللہ گمراہ کئی ظالمان لرا یثبت اللہ الذین آمنوا اللہ پاک مضبوطی
الذین آمنوا اغا خلق چی ایمان روڑے دے بالقول الثابت فمضبوط کلمہ باندے فمضبوط خبر باندے فی الحیات الدنیا دا دنیا پر زندگی کی وفی الآخرت و پاخرت کے ہوں قول ثابت کہ ہمیشہ پہ برقراری پا دنیا کے و پاخرت کے اگر کلمہ دا اخلاص دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ مطلب دارے کہ پا دے کلمہ طیبہ باندے ایمان والا پا دنیا کے اندر اللہ دا طرفا تائیدی کی گی ترمرگا پورے پا دے کلمہ قائم ہوئی ہر سمرہ مصیبتوں چرا دی اور پا آخرت کے پا دے کلمہ باندے قائم و برقرار ہوئی امداد و سرکی گی حدیث مبارک کے راغلی دی کہ پا قبر کے مومن نہ سوال کی گی تو دا دیر دا حیبت مقام دے دیر سخت حال لے نو دے پا قبر کے لا الہ الا اللہ محمد الرسول اللہ شہادت کے اب بطور اشہاد پیغمبر علیہ السلام فرمائل یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ نو دا روایت تقریباً سلویق صحابہ کرامنا فمعتبر سند سرا ثابت تھی ابن کثیر تفسیر ہم دے دے لکل کری اور جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکل کری اور یا صحابہ کرامو حوالے پا کراغلی دی کہ پدے قبر کے مومن پا کلمت طیبہ باندے ثابت ہوئی پس دا مرگا پا قبر کے انسان جمدی کی گی او فرشتی تے نہ تپوس کئی دا امتحان وقت دے او مومن پا دقا جواب ورکی تو پا قبر کی کامیابی یا ناکامی ثواب یا عذاب دا قرآن پاک دا لس آیاتنا ثابت تے دا پیغمبر علیہ السلام دا اویا احادیثنا ثابت تے قبر کے ثواب بشتا عذاب بشتا مومن لثواب کافر لعذاب بدن اور روح دوار ہوتا خوشحالی و خفقان رسی گی تو سوچتے دانوی چی من خونلی دے چی دے ملی لے ڈب ورکوی و یا دسرا سا دا خوشحالی معاملہ ملی تبے وینی نا خو اللہ و دا اللہ رسول ویلی دی ثواب و عذاب شتا وَيَضِلُّ اللَّهُ الظَّالِمِينَ اللہ ظالمان گمراہ کئی مومن تو پا کلمت طیبہ باندے ثابت قدمی ملاوے گی قبر کے پراحت ہوئی اور ظالم کافر دسر اللہ امداد نوی دا منکر نکیر سوال جواب کے دے خطا کی وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ اللہ چھ سغواری اگا کئی یثبت اللہ الذین مضبوطی اللہ الذین اغا خلق آمنو چی ایمان روڑے بالقول الثابت فمضبوط خبر بانے چی کلمت طیبہ دا فی الحیات الدنیا دا دنیا پر زندگی کی وفی الآخرت و پاخرت کے ہم ویضل اللہ الظالمین اللہ گمراہ کی اغا خلق چی ظالمان و بے انصاف دی ویفعل اللہ ما یشاء اللہ کی اغا کار چی دا اللہ کو خشی الم تر الى الذین بدلوا نعمت اللہ کفرا آیتا کتلنی الى الذین اغا خلق تبدلوا نعمت اللہ کہ بدل کرے دے نعمت دا اللہ کفرن پنا شکرے باندے وَأَحَلُّوا قَوْمَهُمْ دَارَ الْبَوَارِ جَهَنَّمْ اور نازل کرے دے پل قوم دا ہلاکت پکور کی جگہ جہنم نے
یصلونها وبئس القرار دی بداخلی کی دی دوزخ تا اور دیر ناکارا ٹکانا دا دوی دا کفار اور کافرانو سرداران خصوصاً دا مکی مکرمی دا کافرانو مشران چی دا عرب واک اختیار دا اغوی سرو اللہ و تخکل انعام ورک پیغمبر علیہ السلام عام نعمت نے امور کری دی و قرآن و پیغمبر علیہ السلام والا امور کری دی و پکار داو چی شکریہ ادا کرے وی شکریہ ادا نکرلا وی نمن پیغمبر علیہ السلام و قرآن نخپل قوم ہلاکت تو غرزو وأحلوا قومهم دار البوار دا تباہ او دا ہلاکت زیتا قوم اغرزو اقم زید دا ہلاکت زی جہنم یصلونها تدیب و تداخلی گی ألم تر إلى الذين بدلوا نعمة الله آیتا کتل ندی اغی خلقتا چی بدل کرے دی نعمت دا اللہ پا کفر بانے وأحلوا قومهم دار البوار جہنم دی نازل کرے رخ پل قوم دار البوار دا ہلاکت و تباہ پکور کی چیغ جہنم دے یصلونها دی بداخلی کی دی جہنم تا وبئس القرار اور دیر ناکار زید دی دی بدا ٹکانا دا وجعلوا للہ اندادا وی گرزولی اللہ پاک دا پارا شریکان اللہ دا پارا شریکانی مقرر کری دی لیضلوا عن سبیلہ کہ گمراہ کی خلق دا اللہ دا لارنا قل تمتعوا او فرمائے پیغمبر علیہ السلام تمتعوا فیدہ حاصل کے دا دنیا دا سیزنو فإن مسیرکم الى النار پس تاسو ورتک چی دینو دوزخ ترے اور ترے قل لعبادی الذین آمنوا او فرمائے پیغمبر علیہ السلام لعبادی الذین دماغ بندیانو تا آمنو چی ایمان روڑے دے یقیم الصلاة چی دوی دی منز قائمی وینفقو او دوی دی خرچ کئی مما دا اغسن رزقناهم چی من دوی تورکڑی دی سرا وعلانیتا پپٹو پخکارا من قبل ان یأتی یوم لا بیع فیہ مخد دین چراشی دوی تیورد لا بیع فیہ کہ پاگی کی خرید و فروخ بنوی ولا خلال و نبا پکی دوستی وی مرگ نمخ کے مخ کے دا اللہ پنمبان خیر خیراتو کے وینفقو دیر خیر خرچ کئی مما دا اغسنا رزقناهم چی منگ دیتا ورکلی دی سرن پپٹ باندے وعلانیتا نو پخکارا فرض و واجب زکاة وغیرہ دا دے اخکارا ورکی نفلی دی پٹ ورکی یا انما الاعمال بالنیات طول اخکارا ورکی چی بلم ترغیب ملوشی چی گورا فلانی دونا خیراتو که زبان دوم روکم نو دا نورو تیزولو دا پارا که اخکارا خیر خیراتو کی نو خرا من قبل ان یأتی یوم مخکد دین چراشی ورز لا بیعن دا قیامت رز لا بیعن فیہ نبی پاگی که اغشتل خرسول ولا خلال او نبا پکی دوستانہ تعلق وی کہ دوستانہ تعلق پا وجبانی سے خیر دل در کی اللہ الذي خلق السماوات والارض اللہ غزات تے کہ پیدا کری دی اسماننا والارض ازمکا وانزل من السماء ماء اور آسمان دا طرف نازل کری دی ابو فاخرج به من الثمرات رزقا لکم پس رائستوی دی پدی ابو بانے من الثمرات میوجات رزقا لکم روزی ستاسو دا پارا وسخر لکم الفلکا اللہ تابع کرد ستاسو دا پارا کشتے لتجری فی البحر چی چلی گی پا دریاب کے بے امرہی دا اللہ پا حکم باندے وسخر لکم الانہار اللہ تابع کرد ستاسو دا پارا نہرنا دا دریابون ستاسو دا پارا اللہ تابع کرد
وسخر لكم الشمس والقمر اللہ پکار کی لگولی دی ستاسو دا پارنور اس پو میں دائبین چھ ہمیشہ پر افطار روانی دی وسخر لكم الليل والنهار اللہ تابع کری دی ستاسو دا پارش پورز وآتاكم من كل ما سألتموه اللہ در کری دی تاسو تا من كل ما ہر غص سألتموه چھ تاسو اقوارے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ کچر تاسو شمیر کوئے دا نعمتون دا اللہ لا تحسوها شمیر لے لشے ان الانسان لظلوم کفار بے شک انسان لظلوم بے انصاف دے او کفار نا شکر دے شکریہ نا ادا کی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم صدق الله العظيم سورة ابراہیم 11 سپارہ 35 نمبر آیات مخ کے آیاتنوں کے دا توحید دا عقیدے اہمیت و معقولیت ذکر شوی دی دا شرک دا جہالت مذمت بیان شوی دی دا توحید پا معاملہ کی دا پیغمبرانو پڑھل کی دا طول نزیات کامیاب جہاد ابراہیم خلیل اللہ کرے دے دے وجنا دین ابراہیمی تا خاص طور باندے دین حنیف نمور کرے شوئے دے ما كان ابراہیم یہودیا ولا نصرانیا ولكن كان حنيفا مسلما ابراہیم علیہ السلام نہ یہودی مذہب والو نہ عیسائی مذہب والو ولكن كان حنيفا مسلما اگر دا باطل نہ حق تمائل دا اللہ تابدارو حنیف دا باطل نہ حق تمائل مسلما تابدارو وما كان من المشركين وغدا المشركان دلال نمنو دے مناسبت باندے پا دے صورت کے دا ابراہیم علیہ السلام قصہ ذکر دو دے صورت تا صورت ابراہیم ہوئی مکی آیات کے الذین بدلوا نعمت اللہ کفرا پا دے کے دا قریش مکہ دا بعض خلق و مذمت بیان شوی دی کہ اغوی تقلید آبائی باندی دا خپل پلار نکا پا نقش قدم تلی دی و دا اغوی تقلید کرے دی نو دا غی تقلید آبائی پا بنا باندی ایمان پا کفر بدل کر
او توحید کا شرک باندې بدل کر. دے آیاتونو کی دا خبر خول شوی دا کہ ستاسو نیکو ابراہیم علیہ السلام دی دا اغا عقیدہ او عمل سو کہ تاسو دا پلار نیکو نقش قدم بانے دے کہ منگ دا خپل پلار نیکو تقلید کو نو ستاسو اصل نیکو ابراہیم علیہ السلام دا اغا عقیدہ سو دا اغا عمل سو پاغی پسلار شے او دا خپل شرک او کفر نمانی شے. قرآن پاک کے اللہ تعالی دا پیغمبران و حالات و قصے ذکر کری دی. نو قرآن دا قصو دا تاریخ کتاب نہ دے بلکہ دیکھ چکم قصے و حالات ذکر کی گی نو دا زندگی پا ہر شعبہ کے انسان تا پکے ہدایات ملاوی گی. نو دا ابراہیم علیہ السلام قصہ کی دینی رہنمائی دا. ابراہیم علیہ السلام عراق کے اللہ پاک پیدا کر. پتہ کا زمانہ کے نمرود بادشاہو او کافرو اغم زانتا خدے ہوئی بوتانے جوڑ کریو دا بوتانو عبادت بکی دا خپل دا نمرود عبادت بم خلقو کو. دا ابراہیم علیہ السلام پدا سے حالاتو کہ اللہ پاک پیدا کر اور بیا دا بادشاہ وقت سرا داغا مقابلہ راغلا. بوتانے مات کرلی اور داغے پا صدا کہ ابراہیم علیہ السلام دا پارے اور بلکو اور پا اغے اور کے ابراہیم علیہ السلام ورواچو. اللہ پاک دا دغے اور نا ابراہیم علیہ السلام صحیح سالم بچ کر اور بیا دا دغے زینے ہجرت کرے دی. دغے زمانہ کی یو ابراہیم علیہ السلام یو دا دی بی بی دا سارا رضی اللہ تعالیٰ عنہ اور دریم کس دی لوط علیہ السلام پر طول دنیا کے صرف دا درے کسان مسلمانان یو ابراہیم علیہ السلام لوط علیہ السلام اور سارا بی بی نور طول دنیا دا کفر ڈکوا. اللہ پاک ابراہیم علیہ السلام تا حکم اوکا و ہجرت اوکا. ابراہیم علیہ السلام اور سارا بی بی ہجرت اوکا پلا رکے یو ظالم بادشاہ کہ خز بداغد اللہ سا تلے نشوی پکا مدار چے بخز اتللا دا بادشاہ سڑی بہو او خز بے بادشاہ نبوتلا خاون کا وسرو خاون بے تے مڑ کر کرور با وسرو رور بے اسی اشار کر خور بے تے بوتلا. ابراہیم علیہ السلام پدغ مقام چے ورغلے لے دا بادشاہ سڑو ادھر ویدا زنانہ دے صدا ویدا میں خور دا بیاغین تپوس کرے رے چدا دے صدے ابراہیم علیہ السلام وطوے ما وطوے چدا میں خور دا وطوے چدا میں رور دے. پا دنیا کی مسلمانان رونا خوین دی دینی رور ولی خور ولی دا دا خبر دروغ ندا. ابراہیم علیہ السلام خبر دروغ ندا دینی خور میں دا دینی رور یہ دے. بادشاہ پل غلط حرکت کو خو اللہ پاک تے سارا بی بی بچ کرلا داغا پا بدن بانے دا سی بیماری برانا چیو تختبت جوڑ شو. دا سارا بی بی پا دعا باندے داغا مرست خدا پاک لرے کر اور دیتے تکلیف انرسو اور دا دی بزرگی پا داغا پزر کے امن لے شلا اور اخپل لور حاجرہ بی بی دیلا بطور عزت ورکللا. بیا حاجری بی بی سرا ابراہیم علیہ السلام دا سارا بی بی پا اجازت بانی نکاح اکللا.
دا سارا بی بی پا اجازت چی نکاو شلا دا غیق پل بچی نو دا ابراہیم علیہ السلام دا حاجری بی بینا اسماعیل علیہ السلام پیدا شو نبیا اللہ پاک حکم کو ابراہیم علیہ السلام تا چتو حاجر بی بی او معشوم بچے اسماعیل علیہ السلام استاسو ہجرت کے زیک دوی شام تا تلیو دا عراق نا شام تا لالل او پا شام کے اسماعیل علیہ السلام پیدا شو سرد مور اور پلار اللہ و تیزہ دے دینا چرتا تھا زی معلوم نرے جبرائیل علیہ السلام ورسرو چرتا سرسبد و شاداب علاقہ ورالا ابراہیم علیہ السلام بترپوسو کہ دا دے دے حکم شوی دے جبرائیل وی نا مکی مکرمی تا چرو رسید دا یو خوش بیابانو حس قسم آبادی ونا غنا اوبو حس درک پکنے لگے دا تشغرونو و بیت اللہ نو اوارو دا ازمکا اوارو چی دے میدان ترو رسید جبرائیل علیہ السلام وی دا دے دے حکم شوی دے ابراہیم علیہ السلام او حاجرہ بی بی او اسماعیل علیہ السلام پدغ خشک میدان کے ایثار شو آبادی بالکل نشتا نم انسان نشتا لگ وقت پس اللہ پاک حکم کو ابراہیم علیہ السلام تے تتزا او دا معشوم بچے او مورے پریدا نو واپس شام طرف تروان شو معشوم بچے او بی بی آواز پزنگل کے پاتے شنا دا بیت اللہ دا آبادی چی کم دے کے دا زمزم دا کوئی دق دے کے حاجرہ بی بیوا او ابراہیم علیہ السلام دا اللہ حکم چی سنگا ووری دا فوراً روان شو جنت المعلا دا مکہ مکرمی قبرستان لے دغ طرف تا پبر روان لے شاتا گوری نا بی بی چوتو قتل ویتا چرت لارے نو دے جواب نور کئی اسنا دا اللہ حکم کرانا تاخیر انشی دریز علیہ آواز کرے دے و ابراہیم علیہ السلام شاتا قتلی لی حاجری بھی بخیال لاغے کہ اللہ پاک بہت حکم کری ہوئی ذکر دے خدا اللہ خلیل لے بے وفا خود لے چما آسپری دی خدا اللہ دوست لے اللہ بہت ویلی ہوئی نا آواز ورکو ویتا تا اللہ نہ دے دے نہ دتلو حکم کرے دے نہ ابراہیم علیہ السلام مخراوڑ وے او ما تا اللہ حکم کرے دے حاجری بھی بچ دا وولے دا وے اذن لا یضیعنا کہ اللہ نے تا حکم کرے لے دا اللہ بمن ضائع کینا ابراہیم علیہ السلام کہ لگمخ کے لار کے موڑ راگے کوگوالے اس حاجرہ بی او اسماعیل علیہ السلام پا نظر نرازی دا نظر پناشو دقا دے کہ ابراہیم علیہ السلام ادرے دا اور بیت اللہ طرف تے مخ کر بیت اللہ با دنیش ترے اور دقا طرف تے مخ کر اور دعائے اکرلا یا اللہ ما خپل بچے او خپل بی بی پا یو دا سے دے کے پری خودل کہ حسن پکی نشترے نہ پکے ابشتا نہ پکے شنکیشتا نہ پکے انسانانشتا ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع یو دا سے میدان کے میں پری خودل کہ فصل پکی نشتا عند بیتک المحرم استاد عزتمن کور سر میں پری خودل
ربنا لیقیم الصلاة دید پار مدل تپری خودل چی دوی بمز قائمی فاجعل افئدتا من الناس ربا دا خلق زرون دید طرف تراوانوا تهوی الیہم چی دی خواہ مائل شی ورزقهم من الثمرات دوی لرزق ورکا خود میوجاتنا لعلهم یشکرون شاید چی دوی شکریہ ادا کی ابراہیم علیہ السلام دینا پس دعاو کللا وی رب دے دے کہ یو خار آباد کا دا خو خوش زنگل لے نو دے دے کہ خار آباد کا او دا خلق زرون دل تراوانوا افئدتا من الناس افئدا دا فواد جمع دا زرطوی افئدتا من الناس دا من لفظ پکروڑ دا بعض خلق زر دے طرف تراوانوا کہ من لفظ نوے ویلے افئدت الناس ویلے وے دا طول دنیا خلق با التراوان و دا من دا بعضیت دا پارا دی دا تبعیز دا پارا نو دا بعض خلق تراوانوا نو بعض خلق لکن خلق کال پا کال حرم تا دی غازیان را دی دا غازیان حاجان کال پا کال روان دی دا ابراہیم علیہ السلام دعا دا ورزقهم من الثمرات میوجات ولورکا میوے پک ارزانی دی دا سبزے پا نسبت بانے میوہ ارزان دا حرم شریف کی مکی سے بھی عالم نے ماقام نماز پتہ پورے درس کئی اغویل وی ابراہیم علیہ السلام دعا دا ثمراتو کرے دا سبزیاتو نہ کرے وی سبزی دون ارزان نہ لکا میوجات ارزان دی میوے ارزانی دی مفتی دی نور سیزن بگرانی خو میوے پکے ویلیانی یجبا الیہ ثمرات کل شے دا ہر شی میوے ثمرات برازی مکہ مکرمے تا دا مکہ مکرمے پا تاریخ کے دا سے شپسوک نیشی خولی کہ یو کس پکے اگے اودے شوے لے نہر پکے حصو کم نودے کی کدا مکہ خپلو سیدن کے دا کدا بہر دنیا میں علمہ دی مسافر دے نہر بسوک اودے کی گی نا خام خواب و تخوراک ملائی شپا و رز یو شانتے ہر سجبہ موجود ہوئی آدھا ثمرات یوازی دونو میوی ندی بلکہ پا دنیا کے چو سمر کارخانی دی داغی کارخانوں میوہ مصنوعات ہر شیبہ التکی موجود دا حیث شی کمی با پکے نوی مکہ مکرمہ کے دا حیث شی کمی نشترے نو دا دعا دا ابراہیم علیہ السلام دا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا سورة بقرہ کے هذا بلدن اور دے کہ هذا البلد فرق دارے یہ سورة بقرہ کے کم دعا ابراہیم علیہ السلام کرے دا اگر دے کہ بلدن ویلے دے خارا دا سر موجود نو وی خدا دلتا خارا بات کا اور بیا با دا شام نا ابراہیم علیہ السلام کلا کلا دا اللہ پا حکم راتو دا بی بی تا پوس بیکو دا بچی تا پوس بیکو نچے بیا راغ خار آبادو نو دا دعا روستے در چی رب جل هذا البلد آمنا یا اللہ اے زمان رب دا خار چی دنو دا اس دا امن خار جوڑ کا خار خودی خود امن خار جوڑ کا دومره امن پکیرے اس پیو پیشو خود یو بل دشمنان دی کرن نکا پاگا دے کہ اس پیو پیشو یو بل تا مخابق شنو یو بل تا بسنوی زناور دی نپیگی خو خار دا امن دے نداغا دے کہ یو بل تا سنوی وی دا دومره دا امن زیرے کہ دا پلار قاتل دل پتاگا دے کہ مخل راغ نو تا بوتا سنوی ومن دخلہو کان آمنا سوک چے دے دیتا داخل شو اگا پا امن شو پا دنیا کم پا امن دے و پا آخرت کم پا امن شو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ
اغا وقیات کچھ ابراہیم علیہ السلام او فرمائل رب اجعل هذا البلد آمنا، اے ربا اگر زی دا خار دا امن، دا زی دا امن خار جوڑ کی، وجنبنی و بنیا مام بچ کے وزما بچیم بچ کے ان نعبد الاسنام دا بوتانو دا عبادتنا، رب انہن اضللن کثیرا من الناس، اے زما ربا انہن بے شک دا بوتان چلی اضللن کثیرا من الناس دی گمراہ کری دی دیر دا خلقنا، دیر خلق دی بوتانو گمراہ کری دی، بوت سشے دا خو حسم نشی کولے، خلق سنگا گمراہ نو دا سبب دا گمراہ ہے رے، بوت سے نشی کولے خدا بوت سبب دا گمراہ ہے رے، دا خلق وتے سرس کتکی نو پدے وجہ گمراہ شو. فمن تبعنی فإنہو منی، پس چاچ زما تابداری اکرلا فإنہو منی، پس دے زما دا ڈلے ندے، ومن عصانی اگا چاچ زما نافرمانی اکرلا فإنک غفور الرحیم، پس بے شکت بخون کے و مہربانی، چاچ زما خبرو من لخو زما مرگری یا اللہ وے بخی جنتی رکی زما ڈالا کی شامل لی، کچھ چاہ میں خبر نہ من لے مانے لار جدا کرلا، یا اللہ تم مہربانیو کی دا توبے توفیق والا ورکی فإنک غفور الرحیم، چنا فرمانی میں کئی خدا توفیق والا دا توبے ورکی چی ایمان روڑی خصوصی رحمت پہ کا مستحقی کنا دے. ربنا انی اسکنت من ذریتی، اے زمن ربا انی اسکنتو بے شک ما اسولی دی من ذریتی بعض اولاد خپل بواد غیر ذی زرع پدا سے میدان کے چی فصل پکی نشترے عند بیتک المحرم استاد عزت من گور سرا، بیتک المحرم بیتک المعزز، معزز قابل احترام کور، دغ وقت کے دا بیت اللہ آبادی نوا، وہ بیت اللہ چی نشت دغ دے پخپل عزت من لے چی دا کوتا پی نشت عزت من او کشتن مسلمان چی مخکی نو دے کوٹے دے گٹو تا مخکی نا، زکر چی دا بیت اللہ سرگیر چا پیرا کم جماعت کے او پدرین چت تخیری دے کے ولا رہی او تا ملز کے نا گٹ مبارک خوخ کتا پاتے شو تو خواہیتا نمک کے دا بیت اللہ ہوا تا دے مخرے، دا بیت اللہ یوازی دا سو فوٹا دیوالو ندی بلکہ تر وم اسمانا پوری یو شانتی دا طول بیت اللہ دے، دا دے دا فضا و دا ہوا دیتا چی مخینو مزدی کی گی، نکتا پا ہوئی جس کے برائے نو تا چی مخینو آگا خود دا ندے اخکتا دا آبادی پاتے دا عرب و شہزادہ سپومیتا خطلیو دا اغزین دا ماندتا پوس کووی منز بسنگا کوما وی ازمہ کی طرف تا مخ بیت اللہ پزمہ کرے تا چی منز کے دا سپومینا تا دے بیت اللہ تا مخ کول پکاری دا بیت اللہ کم طرف وی ازمہ کی تا مخ کا پزمہ کا بیت اللہ دی منز کی دا اغزین سونا پورتا نا منز کی انی اسکنت من ذریتی ما اسولی دے بعض اخفل بچی بوادن پیو میدان کے غیر ذی زرعن کہ اغے کے فصل نشترے عند بیتک المحرم استاد عزت من کوٹ پاک خواہ کے حضرت آدم علیہ السلام چی اللہ پاک دا جنتنا دنیا تراو لے گو جبل سرندیپ باندرا کشو پا ہندوستان کی اوزیل سرندیپ وتوی یو غرب سرندیپ کو بیا لوی علاقہ دا خو پاگے کی اوزیل نود ورتوی خلق نود باندے ابراہیم علیہ السلام راغلو دا آدم علیہ السلام راغلو آدم علیہ السلام دا جنت نا چراغ سرندیپ تا دا بیت اللہ کوئی لیدلی نو بطور معجزہ
اللہ پاک دا ہندوستان دا دغه جبل سرندیب نا مکے ترا وسط جبرائیل علیہ السلام و تا بنیادونو خلوے دے دے کے آبادیو کا نو دا جبرائیل علیہ السلام پا خودنا آدم علیہ السلام دا دے کے بنیادونو کلا دا کوٹا مبارک ہے جوڑا کلا بیت اللہ دا آبادی وا آدم علیہ السلام پخپلا اور دا آغا بچو بتی توافون کول دا نوح علیہ السلام طوفان پورے دا بیت اللہ آبادی والا روا طوفانی نوح کے دا آبادی پور تکڑی شو بیا غائبا بنیادون اللہ دیو خو اوار از مکہ باندے دیا سنو ابراہیم علیہ السلام تا اللہ پاک دا بنیادون اخلوے پا دے زڑو بنیادون باندے آبادیو کا دا بیت اللہ آبادی ابراہیم علیہ السلام پا زڑو بنیادون کرے دا پتہ نہ لگی دا دے بنیادون بس عمرخ کتی زمان دا پیغمبر علیہ السلام عمر چے پینزہ دیر شکالو نبوت لا ملو شوینو پینزہ کالا پس با پیغمبری ملاوی گی دا وقت کے دا سیلابونو پا وجہ باندے دا بیت اللہ آبادی کرک شولا درزونا پا کرالل نو قریشو چندہ اکرلا ویدا سپڑو او بیا جوڑو نو پاک پیسے حلال پیسے را جمع کرے او پاگے باندے نو بیت اللہ دا آبادے بنا اشولا اس زڑا آبادی با سوکس پڑی پا بیت اللہ شریف باندے گزار کول نا خو دیر لئے زلغواری چام زڑا نشو کولے چی دا آبادی اس پڑی دا اللہ کور لبا گزار ورکی ولید ابن مغیرہ دا مکی یو سیٹ دے اگا کودالا رواغشتلا او شورو پہ اگا اکڑلا دے خلقو توبے استے چی دو مرک لک زڑو پا بیت اللہ باندے دا کودالی گزار کئی وی خلقو توبے استے و جڑا شورو شلا وی رستے رشلا پا سبال باندے ولید ابن مغیرہ بیارا دے کودالا وصل وی خلقو چی وطو قتل وی چی دے خدای مرنک کنن لکا چی دا بیت اللہ پس پردو خدای رضا دے را دے چی کار وصل شروع کو نو بیا گن کسان وصل مرگری شو اور دا بیت اللہ دیوالونا اگر اس پردل خو چی کل بنیاد طور سے دل اور دا بنیاد گٹے استے اور پاگے گزار اک وی دا بم پشانتی اور دماکو شلا چی دماکو شو بس خلقو تلاز واغش ہوئے بس نور بنیاد سپردو والے اللہ رضا نری تو بنیادوں زاڑا پزاڑا پاتی شو اور نوے آبادی بیا پاگے باندے دا برا اوشلا وہ بنیادوں نے نہیں سپر دے شوی بنیادوں نے پخوان زاڑا پزاڑا را روان دی ابراہیم علیہ السلام دا تش میدان تا چی گوری وی دے دے کہ بیت اللہ دے یا اللہ ما قبل بچی عند بیتک المحرم ستا دا بیت محرم سرمی عزت من کور سرمی دے رکل ربنا لیقیم الصلاة هذا من رب دیل میں دے رکل جدی ومنز قائمی فاجعل افئدتا من الناس نو پس اگرز وزرون دا خلقو تحوی الیہم چی دوی طرف تمائل شی ورزقهم من الثمرات روزی ورکبیت دا میں وجاتنا لعلهم یشکرون شاید چی دوی شکریہ ادا کی ابراہیم علیہ السلام دعا اکللا اسماعیل علیہ السلام و حاجر بی بی جواز دغه خشک میدان کے پاتی شو ابراہیم علیہ السلام تلاڑو سو وقت پور خوراک چکم ذخیرہ و سرنا غخلاص شلا و بخلاص شلی او اسماعیل علیہ السلام تند واغشتا معشوم و جڑلی حاجرہ بی بیو خوابر خواگوری چی چطر لر لر کسوک انسان وی اوگو سری چی معشوم لو برا کی سوک نخ کاری دل صفا او مروات و غرونو کلب صفا غرط خطا کلب مرواتا او لر لر پوری نظر لگاو کچا سر او بوی معشوم لو برا کی دا صفا او مروات ترمنز چکری والی دا صفا مروات منز کی دا سی کندوا اخی دیتا چی بولا سی نو معشوم با دا نظر پناشو دا غی کند کی بے من نکللا او بیا چی او معشوم پا نظر راغی نو بیا پا خپل رفتار بانت للا وزل تگ را تگی کڑی ری او بیا ناگانا اسماعیل علیہ السلام چی پزمکا پروتو ولی ولی خپی خوزولی دق دے سر اوبر اوتی او اوبر اوانی شوی
حاجری بی بی چی اوبولی پا منڈ والا بیارالا لا اوبولا او دغی اوبولی آواز ورکوی زم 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 دا عبرانی زبان دی ادرے گا ادرے گا او پا لپا بانے گیر چا پیر خوری را ٹولی کرو گیر چا پیر وطا پولا واچولا او بے ادرولی کچر دے ادرولی نوی نو دا او بابا ٹولی دنیا ترسے دے زمن پیغمبر علیہ السلام فرمائی حاجر ابید اللہ رحمو کی او بے ادرولی کہ ادرولی نوی نو دا بطولی دنیا ترسے دے لے لیکن چلا پیغمبر علیہ السلام خوخوا چلا او بطولی دنیا ترسے دے لے نو خوا دا پیغمبر علیہ السلام خواہش اللہ پورا کہ ہر صبح کا حج عمرے لجو کہ تجارت لجو کہ ارس لجی کہ واپس راضی زمزم و ببروڑی دین پس دا جرہم قبیلے سے خانہ بدوش خلقو اگوی دا لرنا مارغان اولیدن او دا اگوی دا اوبو ضرورتو مارغان چی کمزے الو دی التکی اوبوی دا مارغانو دا الوطلی اولیدن شاید چی دغل توبی قافلہ ٹولا دے طرف تا رالل چی وے کتا حاجرہ بی بی آواز ناس بچے ورسرو اگی خلق اولیدن وی خلق راغ لے خو گوری اوبا زمالی اوبا با قبضہ نکے ویتی اوبا دستاوی خو منگ لتی لے گراکا منگ با پا بدل لے خوراک سکاک نور سی جو ندر کو بس اگوی دے رشو دا غدے کی اوبا دا حاجری بی بیوی او دا غیر طرف نور سیزونا با ملاوی دل جن تیرے دا او جرہم قبیلہ دا غدے کی آباد شو دا مکی خار آباد شو ابراہیم علیہ السلام با کل کل راتا بیا پا دا قبیلہ کی یو جنے اسماعیل علیہ السلام سرا نکاح اشلا او آبادی زیادہ شلا نو ابراہیم علیہ السلام کو پظاہر دا دقیق وقت بچو دا پارا دعا کی وہ پٹ پدر کی دا نبی اخر زمان صلی اللہ علیہ وسلم دا پارا ہم دعا کی ربنا انک تعلم ما نخفی وما نعلن اے رمانگ ربا انک تعلمو بے شکت علم لریتا تا پتا دا ما دا اغس نخفی چی منگے پٹو وما نعلن وغس چی منگے اخکارکو کہ پٹوی کی اخکاری اللہ تا تا معلوم دی وما یخفا علی اللہ من شئی نپٹی گی پا اللہ پاک بانے حیث شئی فی الارض ولا فی السماء نپزمک کیوں نپا اسمان کی حیث شئی دا اللہ نپٹی گی نا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله العظيم سورة ابراہیم دیار لسم سپارہ 39 نمبر آیت ابراہیم علیہ السلام دا اللہ حمد ثناوی پا پیدائش دا اسماعیل علیہ السلام اور دا اسحاق علیہ السلام دا اللہ شکریہ ادا کی مخ کے چکم دعا ابراہیم علیہ السلام کرن دا داغی
تکملہ دا دا دعا پا آدابو کی دا خبر دا دے سر بدا اللہ تعالی حمد و ثناوے. ابراہیم علیہ السلام خصوصیت سرا دے دے کہ دا اللہ دا نعمت شکر ادا کی کہ دا دیر بڑاوالی پا عمر کے دعا قبول شوی دا و اللہ بچی ورکڑی دی. اسماعیل علیہ السلام دا سے وقت کے پیدا شوی دے کہ دا ابراہیم علیہ السلام عمر یو کم سل کالو، اور اسحاق علیہ السلام دا سے وقت کے پیدا شو کہ دا ابراہیم علیہ السلام عمر یو سلو دولس کالو. ابراہیم علیہ السلام دا اللہ حمد و ثنا کی دے طرف تے اشارہ کی کہ دا معشوم بچے ما پا یو دا سے خشک میدان کے پرے خودو کہ دا انسان پا کی درک نشتا، دا ونی غنی اور دا آبادے پا کی درک نشتا. یا اللہ دا تارا کرے دے اور تب حفاظت کے. ان ربی لسمیع الدعا، بے شک زمارت اوریدن کے دا دعا دے، نو قبل ان کم دا دعا دے. دے حمد سنانا رست بیا پا دعا کی مشغول شو. رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی، رب مام اوگرزو قائمون کے دمانزو او زما اولادم قائمون کے دمانزو اوگرزو. دا خپل زان دا پارا دا خپلو بچو دا پارا دا مانزو دا پابندے دعائے اکرلا. او آخر کے بیا ساری کئی ربنا وتقبل دعا، رب مخدم دعا گانے قبولی کری دی بیام دا دعا را لقبول کا. آخر کے بیا یو جامع دعا کئی رب اغفر لی ولوالدی، رب مام او بخی زمان مور پلارم او بخی، وللمؤمنین اور تمام مومنان او بخی یوم یقوم الحساب، پکمر چیسات کتاب کی قائم شی. دا والدین و دا پارا دا مغفرت دعا چیکڑے دا. دا ابراہیم علیہ السلام پلار چی نہ ہو مسلمان نو، کافر ہو. دا ابراہیم علیہ السلام دا کافر دا پارا سفارش و دعا دا مغفرت ولی کرے دا. ویکن پورے چی آزر جم دیو، نو دا ابراہیم علیہ السلام دا توقع دا امید وہ چی خدے بے مسلمان کی اللہ مسلمانے کنوے بخا، وہ چی کل و تپتہ لگے چی دا عدو اللہ لے، نو تبرع منہ بیات بیزار شو بیا والا دا مغفرت دعا ندا گوستے. پلار ورطا یو ظلوی دا مخی میں نرشا، ہر وقت رابانے کلمے وے اور نیوے ما زما دا خدایانو بد وے، نو زما دا خدایانو دا ملی شقلال شو کنی دا مخی میں لرشا وحجرنی ملیا، دیر زمانہ زما دا مخی لرشا، اور کنی سنگساروں میں پکانو کے دا نسو باسم. ابراہیم علیہ السلام و سر نور باس انک سلامیوں کو بس روان شوتے، او ویزر دے چیز بستار پار دا خپل ربنا مغفرت اغوارم. دا یو وعدے پا آخرہ کے کلوا دا اغی وعدی ترمخا دا مغفرت دعائے غستا. فلما تبین له انه عدو اللہ، چی کلوا تمعلوم چی دے دا خدای دشمن دے پا کفر مرشو، تبرأ منه بیا والا دا مغفرت دعانا دا غستی. الحمدللہ الذی طول حمد ثنا اغی اللہ لرا وہب لی علی الکبر اسماعیل و اسحاق، چرا بخلید ماتا علی الکبر پا بڑاوالی کے اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام میرا کری دی. ابراہیم علیہ السلام سور لسزامنو خدا دو پکی پیغمبران دی نو دا زکا یادی نور یاد نکللو. اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام پیغمبرانو، دولس نورمو
فا پیغمبرانو ان ربی لسمیع الدعاء بے شک رب زما اورید ان کی دا دعا دے قبل ان کی دا دعا دے رب اجعلنی مقیم الصلاة اے رب زما اگر ما مقیم الصلاة قائم ان کی دا منزو ومن ذریتی او زما پا اولاد کی مزگزار پیدا کی ربنا وتقبل دعا اے زمانگ ربا او زمانگ دعا قبول کی مخکر قبول کری دقا سی بیان زمان دعا قبول کی ربنا اغفر لی ولوالدی اے زمانگ ربا ما تبخنو کی زمان والدین تبخنو کی وللمؤمنین او طول مؤمنان تبخنو کی یوم یقوم الحساب فکم رض بانے چی حساب کتاب قائم شی پروز دا محشر راتا بخنو کی طول مؤمنان تا ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون خیالو گمان مکوت ولا تحسبن اللہ غافلا فا اللہ پاک بانے خیالو گمان دا غفلت انکی عما دا اغسن يعمل الظالمون چه ظالمان کم عملو نکینو اللہ تنا خبر نرے مخی رکو کی دا اللہ عظیم عظیم نعمتنا ذکر شو او بیو فرمائل ان الانسان لظلوم کفار دا انسان دیر سخت ظالم دے و دیر ناشکر دے ورپسید ابراہیم علیہ السلام قصہ وورو لشلا او کفار مکہ تپک بعض خصوصی نعمتنا وریاد کریشو داغوی شرک او کفر کا او ظلم تا اشارہ شلا اس دی رکو کہ دے خبر تنبیہ دا کہ ظالمانو تا سزا ملاوے دو کہ لگ تاخیر راگے نو دا مگانا چی کنی خدا پاک دا دوی دا حرکات و سکناتو نا خبر آنے یاد ساتا دا دے خلقو ورکوٹی یا لوے کار پٹ یا خارا دا اللہ نا پٹ نہ دے البتہ دا اللہ عادت دارے کہ مجرم فوراً ننیسی صدا والا فوراً نور کئی لوے لوے ظالمان وی اللہ والا محلت ورکڑی وی جدوی پر اخپل جرمون کی لگیائی یا خوب منشی توبہ با باسی او یا بدا سے حق تو رسے گی کہ قانونی حیثیت باندے دی بدا صدا مستحق شی ہر سوک بمانی کی دا سزا مستحق دے ولا تحسبن اللہ غافلا تخیال و گمان مکوا پا اللہ پاک بانے چی غافل لے اللہ عما دا اغسنا یعمل الظالمون چی کم عمل ظالمان کئی وی تخیال و گمان مکوا دا چاہتا وی دا خطاب ہر اغی بندہ تنی چی دا اغی پدر کے دا خیال راضی کہ گنی اللہ بت خبر نہیں نو زکا والا سزا نور کئی ہر بندہ تو یہ بندہ کدے کافر تا گورے چلا سرکشی کئی تو ویچ سزا وطا نور کی گی نو ستار کے بدا خیالی کہ اللہ خبر نہیں گورے اللہ خبر نہیں او کا خطاب پیغمبر علیہ السلام تشی کہ پیغمبر علیہ السلام تا اللہ ہوئی دا سے خیال مکوا حال دار چی پیغمبر علیہ السلام بالکل دا سے خیال پڑا کہ نرازی چی گنی اللہ غافل لے نبی دا پختو محاورہ دا ویلو ریتا تویم انگو ریتے وورا نو اورول دے امت تری تیرا پیغمبر علیہ السلام امتیانو کہ امت اجابت تے و کہ امت دعوت تے کہ پیغمبر تا خدے ہوئی دا دے خیال نزان ساتا نو تا خام خازان او ساتا دا خیال رکے مرا والا چکنی اللہ نا خبر علی ولا تحسبن اللہ غافلا خیال و گمان مکو پا اللہ پاک بانے دا غفلت دا بے خبر عما دا اغسنا یعمل الظالمون
چھ ظالمان کم عمل کی انما یؤخرهم لیوم اللہ پاک دا سزا رستو کرے دا اغیر وزتا تشخص فیہ الابصار جدا سرگے بپکے بقی بقی غڑی دلیوی دا قیامت پر ازبا دا دے کافر دا سرگے کلو پاتی شوی تشخص فیہ الابصار کلو بپاتی شوی پکے دا سرگے محتعین دی بمنڈے وہن کیوی او مقنعی رؤوسہم سرون بے پورتکڑیوی لا یرتد الیہم طرفہم نبرا گرجی گی دوی تقبل نظرنا یوزلے پا برکتلی نخکت بکتی نیشی وافئدتہم ہوا او ظلن دا دین با دا سوچو دا فکر نا خالیوی دا دیر حیبت دلاسا ظلن بے خالیوی ندقر وزیتا اللہ نا سزا رستو کرے غافل نرے وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ او يَرَوَدَا خَلَقُ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ دا اغر وزنا چراب شدویت عذاب دا قیامت پرز با عذاب راشی یا خود قیامت در وجہ عذاب ذکر کی گی او یا دا مرگ او دا جن کدن پا وقت کے کہ سکرات الموت راشی دا مرگ سختے ندقر وستنا مراد دا وانذر الناسا او یرو دے خلقنا یوم یأتیہم العذاب دا اغر ودنا چراب شدویت عذاب یا دنیا کے دا مرگ پا وقت یا پا قیامت کی فیقول الذین ظلموا فسوائی با اغا خلق چھ ظلمے کرے ربنا اخرنا الى اجل ربنا اے زمانگ ربا اخرنا منگ رستو کے الى اجل قریب یو نزدے نیتیتا نجب دعوتکا منگ بستا دعوت قبول کستا بلنا بقبولکو ونتبع الرسل اور پیغمبرانو تابداری بوکو کہ پا دنیا کی عذاب راشی سختی راشی ندا کافران وی سورج محلت راکا وعدہ دا سرکو چخپل رویہ بسمکو دا حق دعوت بقبلو دا پیغمبرانو تابداری بکو کزن کدن وقتی و کزن کدن نمخ کیوی سورة مومنون کے اللہ فرمائی حتی اذا جاء احدهم الموت تردیچی او کس لگوی تمرگ راشی قال رب رجعون پروردگار مالک واپس دنیا تکا واپس میں لعلی اعمل صالحا شاید چیز کل عملونو کما اس میں وجنما یو کال را تو گورا تا گورا چی پنے کال کی بسونا خیگڑی کو او کدا مقولہ دے کافرو دا قیامت پر ازبانی شی میں بیا دا محلت غستو مطلب دارے یا اللہ دنیا تا میوزل واپس اولے گا تا گورا چی دا بسوم خیر خیگڑی کوما نیک عمل بکوما فیوزل میں دنیا تولے گا وَلَوْ تَرَا اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُؤُوسِهِمْ کچرت قیامت کے اوینے چلا مجرمانو بسرونخ کا تکلی عند ربهم در رب مخی ربنا ابصرنا وسمعنا یا اللہ من ارسولی دل وومری دل فرجعنا نعمل صالحا من دنیا تا یوزل اولے گا نتبن بیاو گوری چسونا نیک عمل بکو قیامت کے خدای تو ما دنیا تا بیاو لے گا اللہ ما تا معلومی ولو ردو لعادو لما نهو عنہو کچر خدای کتے فرض کدی دنیا تا اولی گلی شید قیامت نا پسند ندا سر کدی بیاو مغنا کردے کئی کم چے پا دنیا کے کول سمیگی نا نجب دعوتکا ونتبع الرسل نجب دعوتکا نستا دعوت بقبول کو ونتبع الرسل تابداری بستا دا پیغمبرانو کو اللہ وی تاسو آغا خلق نے چھ پا دنیا کی دا غرور و دا تکبر دا وجی کل پا زبان قال و کل پا زبان حال بدوی قسم بدے قولا چھ دا زمان کم حیثیت و پوزیشن دے قدے سوال نرازی
سنگ دربانے سوال راغی اور تا بنوے چا قیامت نشتا و دب کے شب کے پس دا مرگ جمدن نشتا فقسمون دا خبر نکولا اولم تکونو اقسمتم من قبلو آیا نوے تاسو چا قسمونم خول المخ کے ما لکم من زوال جس تاسو دا پارا زوال نشتا تا دا نوے لے وسکنتم فی مساکن الذین ظلموا او تاسو اسید لے فی مساکن الذین فا آبادو دا اغی خلقو کے ظلموا انفسهم چا پزانے ظلمو نکریو مخکنی ظالمان اللہ تباہ و برباد کر داغی پدے تاسو اسید لینا وتبین لکم او تاسو تخخ کارا شویوا کیف فعلنا بهم چا منگ پدغ ظالمانو بانے سکریو وتبين لكم كيف فعلنا بهم تاسو تخواضح شووا جسرنگ فعل من کرو فدغ ظالمانو باننے وضربنا لكم الامثال من بیان کرو تاسو تمثالنا تاسو نمخ قومنا غیر چا پیر آبادو ظالمانو ظلمن کول پا کم کم عذاب باندے اگا من تباہ و برباد کر نو دا مثالنا در تا بیان کرنو وقد مکروا مکرہم پتحقیق سر دوی تدبیر کرو دے پخوانو ظالمانو دا پیغمبرانو پا مقابلہ کے دا حق دا دباولو دا پارا دا حق ختمولو دا پارا قسم قسم تدبیرونو سازشونو جوڑ کری اگر طول اللہ تا معلومو اور داغی جوابی کاروائی اللہ کرے گا وقد مکروا مکرہم پتحقیق سردوی مکر و فریب کرو تدبیروں نے کرو خلاف دا پیغمبرانو وعند اللہ مکرہم اور دا اللہ پا مخیو دوی مکر و فریب اور داغی جوابم اللہ کرے گا وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالِ دا اللہ دا حفاظت پمخ کے دا دوی تدبیرون ناکام شو او دا دوی مکر و فریب خوبا دیر لویو خو پیغمبران چی کم کلک ارادے سرونا لکا دا غر مضبوط ارادہ وا نو دا کی دیشی چی دا مکاران رازیو دے غر سر سر دقائی دقائی تو غر با دا زین اقواشی پیغمبران او دا غوی سر کل شریعتنا دا غرون نزیات مضبوط او مستقیم نا دا دوی پر مکر و فریب باندے دا غوی عقیدہ او دا غوی ارادہ بدل نشلا وَإِن كَانَ مَكْرُهُمْ نو مکر و فریب دا دوی لتزول منه الجبال چی غرون پی دخپل زین اقوزی دلوی ان نافیہ شو او که ان شرطیہ او وہ وصلیہ شی بیاد آیات مطلب دارے کہ دا دوی دا مکر و فریب دیر زیاد طاقتور و مضبوطو اگرچہ دیر مضبوط مکر و فریب وصل دا سے مکر و فریب چی غرب ام خوزولے ہو خو پیغمبر او نخوزولی شو وَإِن كَانَ مَكْرُهُمْ اگرچہ مکر و فریب دا دوی لتزول منه الجبال لخوزولی وی غرونا خدا پیغمبر مشن اگے کے فرق رانا وسط فلا تحسبن اللہ مخلف وعده پس گمان مکوا خیال مکوا پا اللہ پاک بانے مخلف وعده کہ اللہ با مخالفت او کی دا وعدے اقبلے رسولہو دا پیغمبرانو سرا اللہ پیغمبرانو سر وعدہ کرے انا لننصر رسولنا بے شک من بد اقبلو پیغمبرانو سر امداد کو او بل دے فرمائی وکتب اللہ لأغلبن انا ورسولی اللہ لکلی دی چی خام خوابز غالب موزما رسولان بم غالب وی تو دا وعدہ اللہ رشتی نکلے دا فلا تحسبن اللہ
پس خیال و گمان مکو پا اللہ بانے مخلف وعده رسولہ کہ اللہ بگنی دخپل وعدینا مخالفتو کی در رسولان اخپل سرا ان اللہ عزیز ذو انتقام بے شک اللہ پاک زبردست دے ذو انتقام خاوند بدلے دے بدلہ اغشتو والا دے مجرم تے تختیلی نشی او اللہ بغیر دا صدا پریک دینا یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار دا قیامت پر از باندے دا ازمکہ با بدل شی بل ازمکہ با جوڑ شی اغ ازمکہ با دا شوی چھ پاغے باندے چا گناہ نہ کرے دزمکہ و دا اسمان دا بدلے دو دا مانن کی لیشی چھ دے صفات بدل شی شکل صورت بدل شی بعض روایاتو کے راغلی دا حادیثو چھ دا ازمکہ با یو اوار تختشی نبا پکی مکانوی نبا پکی غروی نبا پکی کندوی نبا پکی ونوی غارون مارون اس پکلی لا ترا فیہا عوجا ولا امتا کوگوالے وغیرہ لا وپکینوی موڑنا وپکینوی اور دزمکہ دا اسمان دا بدلے دو دا مطلب ہم کی دیشی کہ بالکل دا ازمکہ با بدل شی دا دے پدے با بل راشی دا اسمان با بدل شی دا دے پدے با بل راشی نو دا احادیثو دا روایاتونا بعضی نا معلومی گی چی دا دے ازمکہ اسمان صفات با بدل شی اور بعضی روایاتونا معلومی گی چی ذات دا دے ازمکہ با بدل شی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے آیات بارکے دا پیغمبر علیہ السلام حدیث مبارک نقل کی یہ پیغمبر علیہ السلام فرمائی کہ دا محشر زمکہ بالکل نو زمکہ دا چاندے پشانتی سپین بوی دا زمکہ بداسی کہ پدے بانے بچہ گناہ نہیں کرے نا حق قتل با پچا نہیں کرے سہل ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ السلام فرمائی دا قیامت پر از باندے دا خلق یو دا شزمک باندے برا پور تکریشی کہ صفا بوی سپین بوی لکہ دا میدی دا روڑے پشان اور پدے کے بعد حیث علامہ دا مکان یا دا ونی یا دا باغ یا دا غرنو وغیرہ نوی جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ السلام فرمائی کہ دا قیامت پر از باندے دا ازمکہ بدا سے راخ کیشی لکہ سرمن چراغ کیشی ربڑ راخ کیشی سرمن اواری نو پاگے کے گنجی والے وغیرہ نوی نو دا دے وجہ دا دے ویدالا کہ دے ازمکہ کے غارونا غرونا ونے غنے دا با ٹول لری شی یو سطح مستوی یو اوار تختبت جوڑ شی اور تمام اولاد آدم پد ازمکہ براجم شی دا دیر حجوم دا وجنا یو انسان تا بدوم رضے ملاوی گی کہ صرف دو قدم بے پہ لگی دلی زیادینا پیغمبر علیہ السلام فرمائی فمحشر کے دا طول نمخ کے ما با اللہ را ابلی ویضا دا اخفل رب پا مخ کے سجدو کما بیا با ما تا شفاعت اجازت شی زبر تمام مخلوق دا پارا شفاعت کبرا اکما یا اللہ دوسرا حساب کتاب زرو کا دے آخری روایت ندا معلومی گی کہ دزمہ کے بدلے دل دا صفت بدلے دل لی ذات دا دزمہ کے عمدہ بوی خو صفت بے بدل شی غارونا غرونا عمارتنا ونی غنی دا بتن دل شی مخکنو روایتنا معلومی گی کہ دا محشر زمکہ دا دی موجود زمکہ نا علاوہ یو بل زمکہ بوی
نبیا پاگے کے ذات دزمکے بدل شی بل ازمکہ بھائی. مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ دا دوار روایتنا راجمہ کئی میرے کے تضاد نشتا. وڑو منیش پیلے چی دا قیامت اوالی شی نو دا دے موجودہ زمکی صفات با بدل شی, زمک با امداوی صفتون با بدل شی, او بیا با دا حساب کتاب دا پارا دا دے زمکی نا بل زمکی تور اوڑی پیدا بشی پا دے زمکا او حساب کتاب دا پارا بل زمکی تا بے اللہ ورواڑی. اکرم رضی اللہ تعالیٰ عنہ وی دا زمکا برا غنڈ کریشی او دا دے پخوا کے ببل ازمکا کے خودیشی او غیتا بخلق حساب کتاب تا ورواڑو لیشی. وی پیغمبر علیہ السلام تا یو یہودی عالم راغ و تپوسے وکو وی پا کم رس چی دا ازمکا بدلی گی نو دا انسانان با کم زیوی. وی پیغمبر علیہ السلام و تو فرمائد چی پولیس ورات سر یو طور اتیارے کی بولاری چی دا دے ازمکی نبل ازمکی تا اولی نو طور اتیارے کی پولیس ورات سر بھئی. نو دینا معلومی گی کہ دا موجود ازمکی نا دا پولیس ورات پا ذریعہ باندے دویم ازمکی تا بخلق اوڑی او بیا دا ازمکا دا موجودہ پا دے کچھ دا سمر دریابو ندی دینا با اور جوڑ شی لکہ چھ دا طول علاقہ دا دنیا اس آباد دا جہنم علاقہ بشی. نور حقیقت حال اللہ تا معلوم دی. او بیا پکے دا مجرمان پا زنجیر اتر لیشی دوزخ تبا واچو لیشی. یوم تبدل الارض فکمرت چزمک ببدل شی غیر الارض پبل ازمک بانے والسماوات اسمانون بم بدل شی وبرزوا للہ الواحد القہار اور طول بمخا مخراشی اللہ تا میدان حشر کے طول اللہ تا محامش اگا اللہ الواحد القہار چی یو دے و زبردست دے. وتر المجرمین تببین مجرمان لرا یوم اذن پدغ رزبانے مقرنین فی الاسفاد چی تڑلی شوی بی پزنزیرونو کے طول چرا یوزیشی اللہ بحکم کی احشر الذین ظلموا وازواجهم ظالمان و داوی مرگیر جا جمع کے. وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ یو قسم گناہ والا خلق با رایوزیشی زوجت جوڑا جوڑا بشی پس زنزیر بوتر لیشی. وَتَرَى الْمُجْرِمِينَ تببین مجرمان لرا یومئذن پدغ المقرنین فی الاسفاد چاوی بتر لیشوی پس زنزیرونو کے سرابیلهم من قطران کمی سندا وی بدا تارکولوی تارکول صحابوین کئی او اور چی دلری نقوین اورم پی لگی سرابیلهم کمی سند دوی من قطران دا تارکول بوی گندکم وطوی گوگرم وی رانزرم وطوی تارکولم وطوی. وتغشا وجوههم النار پٹکڑی بی دا دوی مخون لرا اور دا اور وی پدے مخ باندے ورختلی وی. لیجزی اللہ کل نفس کہ اللہ بدلور کی کل نفس ہر یو نفس ما کسبت چلے نفس کم کسب کرے کم عمل کرے داغے بدلور کی. ان اللہ بے شک اللہ پاک سریع الحساب دیر جلد حساب کتاب کو ان کے رے. ھذا بلاغ للناس دا قرآن بیان دے بلاغ رسید کے للناس خلقتا ھذا بلاغ للناس دا قرآن یو خبر دے رسید دے دے خلقتا دی ولینذروا به دے دا پارچ اویرول شپدے قرآن باندے نو خلق دا مخالفت دا اللہ نا وليعلموا بل دے دا پارچ دا خلق پوشی انما هو الہ واحد کہ بے شک معبود دا دوی یو معبود دے. وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ او خاوندان دا عقل سوچو کی
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.